ضلع کیچ ءِ تحصیل بلیدہ ءِ دمگ بٹ ءِ گورنمنٹ گرلز ہائی اسکول ءِ ہیڈمسٹریس میڈم ماہپری بلوچ ءِ ٹرانسفر بزاں بدل کنگ ءِ ہلاپ ءَ اسکول ءِ نودربر ءُ میتگ ءِ مردماں روانکے کشت ءُ زہرشانی درشان کت۔ نودربراں گوشت کہ میڈم ماہپری یک شریں باجی ءُ جوانیں ہیڈمسٹریسے، آئی ءَ اسکول ءِ وانگ ءُ زانگ گہتر کتگ، درائیں باجی اسکول ءَ حاضر کتگ انت، درائیں کلاس ہم بوگ ءَ بوتگ انت۔ میڈم ماہپری ءِ جوانیں کارکردگی ءَ بائدیں دلبڈی دیگ بہ بوتیں، بلے میڈم ءِ جند ہائی اسکول بٹ ءَ چہ بدل کنگ ءُ تربت ءَ پوسٹ کنگ بوتگ۔ سرکار ءُ محکمہ تعلیم ءِ اے پیسلہ تعلیم دشمن گامگیجے۔ نودربر ءُ میتگ ءِ مردماں لوٹ کت کہ سروزیر بلوچستان، صوبائی وزیر تعلیم، سیکرٹری تعلیم ءُ ڈائریکٹر تعلیم بلوچستان میڈم ءِ بدل کنگ ءِ آرڈر ءَ واتر بزور انت، اگاں ناں زہرشانی برجاہ دارگ بیت۔ اسکول ءِ سروک ءِ بدل کنگ ءِ حوالہ ءَ محکمہ تعلیم کیچ ءِ واکداراں گوشت کہ بدلی ءِ پیسلہ تربت ءَ نہ، کوئٹہ ءِ کارگس ءَ چہ بوتگ۔ وش نیوز، بلیدہ۔